غلامانِ مصطفیٰ ٹرسٹ یو کے نے زیر اہتمام اے اج نا اے پروگرام رمضان پیکج وچ غربا مسکین کی، نادار لوگ جڑے اس نے مستحق ہے اور جڑے اس چیز تے لاگو ہے انہاں واسطے۔ اور جناب اج نے غلامانِ مصطفیٰ ٹرسٹ کی یو کے جناب محمد اظہر صاحب، محمد ارشد صاحب، محمد جاوید صاحب، محمد رؤف صاحب، محمد عابد صاحب، سپیشل تھینک محمد انور صاحب اور ساڑی یہ بہن ہے جناب ثمینہ بی بی جی، انہاں نا خصوصی تعاون ہے جی۔ صدر جناب محمد حمزہ محمد، جناب محمد مشتاق صاحب آف ڈڈیال، نائب۔ اس نے تو پہلے جی محمد شہاب صاحب ہے، جنہاں یو کے وچ ہونے ہیں، آزاد کشمیر نے رہائشی ہیں جی، او مہمان خصوصی سن۔ خاص کری غلامانِ مصطفیٰ ویلفیئر ٹرسٹ ہے جڑا جی، انہاں اے فوڈ پیکج نے حوالے نال وی اور جتنے لوکاں کی انہاں نے پیکج تقریباً 100 بندے کی اتھے دتا نے، باقی او دسنے کافی جگہ تے انہاں اے دتا جی۔ بڑا اچھا سائن ہے کہ اس علاقے وچ خاص کری او لوگ جڑے کوئی تھوڑے جے مالی طور تے نرم ہیں جی، انہاں لوکاں کی اے لوگ جڑے رزق حلال کمانے پے جی، اس نے وچ او شامل کرنے پے جی، اور بڑا اچھا سائن ہے جی۔ اور سب تو بڑی گل ہے جی کہ عزت آبرو نال اور بہترین طریقے نال انہاں لوکاں کی ڈیل کیتا گیا۔ اس گلے نی بڑی خوشی ہے کہ جڑے خاص کری اتھے مستحق لوگ آئے سے جی، بڑے اچھے طریقے نال انہیں مینج کیتا گیا اور جڑا اے خاص کری اے جڑا رمضان اور عید پیکج سی جی، او انہاں کی دتا گیا جی۔ ماشاءاللہ جی۔ اساں امید رکھنے آں پے کہ جتنے وی ساڑے دوست سنگی بھرا جتنے وی ہین جی، اور انہاں مستحق لوکاں خاص کری اتھے اے خیال رکھیا گیا کہ خاص کری مستحق لوکاں کی اے جڑا پیکج ہے دتا جائے اور مستحق لوگ ہی اس نے تو مستفید ہون جی۔ بڑی اچھی گل یہ کہ علاقائی سطح پر یہ جے اگر ٹرسٹ بنائے جان جی، اور جس نے وچ ایسے لوگ شامل ہون کہ جڑے خاص چیز اسی نوٹ کرن کہ خاص کری تے مستحق لوکاں کی انہاں نی جڑی خاص کری یہ چیز ہی او پہنچنی ہے پئی جی۔ تے اسلام پورہ جبر وچ ماشاءاللہ جی، اے پہلا نہیں، کافی دفعہ اگے وی کافی سارے کرنے پے، اور انہاں نے وی اے آکھنا جی کہ اساں وی کافی عرصے توں اے کم کرنے آں پے جی۔ تو امید کرنے آں پے کہ اے اس کمے کی جاری رکھسن تاکہ جڑے مستحق لوگ ہیں جی، او وی اپنیاں خوشیاں اور انہاں نے جڑے بچے وی جی، او وی عید نیاں خوشیاں وچ شامل ہوئی سکن جی۔ تے تساں انہاں نی ملاقات کراساں شہاب صاحب نال وی۔ جی، اساں دوستاں اے چیز بنائی ہے اج 3 سال پچھے کہ اساں اس غریب عوام نی مدد کراں جنہاں کول عیدی پر او اتنے مسائل نہیں ہونے۔ تے اساں یہ دعا کرنے ہیں کہ اللہ ساڑی ایفرٹ منظور کرے، تے انشاءاللہ اساں مزید اگے وی ہور مدد کرساں۔ الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ غلامِ مصطفیٰ ٹرسٹ نے اساں شکر گزار ہاں۔ برمنگھم اج سو عرصہ 4 سال سو اکھیاں نا علاج، 50 سو 60 بندے نی نظر بنی۔ اودیاں بعد ہر سال اساں اے پیکج دینے آں۔ اودیاں بعد غریب بچیاں نی شادی، نلکا بورنگ، اے سارا اساں کرانے آں۔ اور غلامِ مصطفیٰ ٹرسٹ نے جتنے عہدیدار ہے، جتنے عہدیدار ہے اتھے، انہاں کی ماڑی طرفوں بہت بہت، ساڑی اور کمیٹی نی طرفوں بہت بہت شکریہ اور بہت بہت مہربانی، جڑا اتنا ساڑے نال او تعاون کرنے اور غریباں بندیاں نی او مدد کرنے۔